کعبے کوں کہ سڄے کھٻے، شمال جنوب، مشرق مغرب، تے درمیان وچ بنت اسد ٻیٹھی رہی۔ مہربانی بابا جی، مہربانی جی۔ ہاں۔ جعف کعبہ قبلہ ایک سرخ رنگ دا پتھر ہے، جو ابھی بھی کعبے میں ہے۔ اس پتھر دے اتے جناب سیدہ تشریف فرما رہی ہے۔ بی بی جی، پہلے دیوار پھٹی ہئی کعبے دی۔ میں جناب پتھر تے ونڄ ٻیٹھی ہاں تے میں ݙٹھے اتے تے کعبے دی چھت ہٹ ڳئی۔ ہک ہستی آ کے میرے سامݨے ٻہہ ڳئی، علم دی قسم۔ ݙوجھی ہستی آ کے میرے سامݨے ٻہہ ڳئی۔ فیصلہ توں کر کہ علی ڄمے کہ نازل تھئے۔ ہک تریجھی ہستی آ کے میرے سامݨے ٻہہ ڳئی۔ چوتھی ہستی آ کے میرے سامݨے ٻہہ ڳئی۔ بی بی آہدی، پہلی ہستی مصطفیٰ ہئی، ݙوجھا آدم ہئی، تریجھا نوح ہئی، چوتھا ابراہیم ہئی۔ بی بی آہدی، چارے بزرگ ہی ٻیٹھے ہن تے علی آ ڳئے۔ اللہ دے گھر وچ مہمان رہی ہے 4 دن، 3 راتیں، 4 راتیں 3 دن۔ علی تے نبی ماں سݙیندن۔ مک ڳئی مجلس۔ بنت اسد دا انتقال ہو ڳئے بظاہر دنیا توں۔ سرکار مصطفیٰ تیز قدم چا کے آئن گھر۔ اپݨی عبا لہائی ہے محمد۔ اپݨی عبا ݙتی نے زنانے بنو ہاشم کوں۔ میری عبا دا کفن ݙیو میری اماں کوں۔ پچھوں کجھ رہ ڳئی ہے۔ لباس محمد کفن بݨے۔ اے عبا ݙے کے تے ݙوہیں بھرا ٹر پئے۔ خود ݙوہیں بھراواں قبر بݨائی ہے۔ جݙاں قبر بݨ ڳئی ہے، محمد مصطفیٰ سرکار خود قبر وچ پہلے لیٹے۔ ترائے دفعہ زمین تے ہتھ مارے نے بلا تشبیہ۔ اور زمین کوں حکم ݙتے نے، أوصيك بأمي، أوصيك بأمي، أوصيك بأمي۔ میں تیکوں اپݨی ماں دے بارے وصیت پیا کرینداں۔ میری ماں تیری مہمان بݨݨ والی ہے۔ پچھوں کوئی ڳالھ رہ ڳئی ہے؟ نہیں نا۔ خود حسین دے پاک نانے جنازہ پڑھائے۔ 70 تکبیراں دا جنازہ۔ قبلہ، 70 تکبیراں۔ تیݙیاں میݙیاں پنج ہن جیڑھے چپ کر ڳئے۔ کیونکہ تیݙی میری عزت ایہو جہی ہے۔ جتنی عزت اتنے تکبیراں ہو سڳدیاں۔ 70 تکبیراں دا جنازہ۔ ݙوہیں بھراواں جنازہ چائے۔ تھکیں نہ، ڳل اڳوں ہے۔ سرکار مصطفیٰ اپݨے ہتھیں نال ماں دا میت قبر وچ رکھے۔ ݙوہیں بھراویں تعویذ قبر بند کیتے۔ جݙاں قبر ہو ڳئی ہے تیار، سرکار مصطفیٰ قبر دے سراݨے نا ایں بلا تشبیہ کر کے ٻہہ ڳئے۔ نال علی ہتھ ٻدھ کے کھڑے۔ ٻیٹھے، ٻیٹھے، ٻیٹھے۔ اچانک سرکار ترے دفعہ قبر تے ہتھ مارے بلا تشبیہ۔ اور فرمیندے کیا ہن؟ ابنك، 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 تیرا بیٹا۔ ہݨ سمجھ یاد آ ڳئی ہے نا؟ تیرا بیٹا، تیرا بیٹا، تیرا بیٹا۔ علم دی قسم ہے، بزرگان دی قسم ہے، ذمہ دار لوگ، ذمہ دار شہر ہے۔ ذمہ داری نال پیا گزارش کرینداں۔ سرکار امیر المومنین مصطفیٰ دے پیراں تے ہتھ رکھ کے آہدن، سرکار، اے اماں کوں کیا ٻیٹھے آہدو تیرا بیٹا؟ آہدن، یا علی، قانون خدا ہے، فرشتے قبر وچ آندن۔ اساں آل محمد اللہ دے قانون بچاوݨ والے ہیں۔ فرشتے آ ڳئے اماں دی قبر وچ اجازت گھن کے۔ انہاں اماں کوں سلام کیتے۔ اماں فرشتے نے سلام دا جواب ݙتے۔ فرشتے ہتھ ٻدھ کے آکھے، بی بی، اللہ دا قانون ہے، کجھ سوال کرنے۔ اماں آکھے، پچھو۔ انہاں پہلا سوال، من ربك؟ اماں جواب ݙتے، میرا اللہ میرا رب ہے۔ انہاں آکھے، من نبيك؟ یا علی، اماں میݙا ناں چائے۔ انہاں آکھے، من كتابك؟ اماں قرآن دا ناں چائے۔ انہاں آکھے، من قبلتك؟ اماں کعبے دا ناں چائے۔ فرشتے آکھے، اچھا بی بی، اساں ویندے پیوں، سلام ساݙا قبول فرماؤ، بس ہک سوال دا جواب چا ݙیو، من إمامك؟ تہاݙا امام کون ہے؟ یا علی، اے نہیں جو اماں ݙسݨا نہیں چاہندی، بس اماں سوچیندی پئی ہے، کیا آکھاں؟ پتر ہے میݙا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ختم ہو ڳئی میری پڑھائی۔ قبولیت دے قریب آ ڳئی۔ ایہو وقت کھڑا ڳولینداں ہم، ایہو وقت آوے تے دعا منگوں۔ اس واسطے اماں کوں پیا آہداں، ماں جلدی جلدی انہاں کوں آکھ، میرا بیٹا علی میرا امام ہے، میرا بیٹا علی میرا امام ہے، میرا بیٹا علی میرا امام ہے۔ گھڑی ݙیکھو تے بھاویں سڄے کھٻے ݙیکھو، ڳل فیصلے تے آ ڳئی ہے۔ میں زندگی ہتھ تے رکھ کے ڳل پیا کرینداں، تیکوں زندگی پیاری ہے، سوہرا پیارا ہے، ذال پیاری ہے، گھر پیارا ہے، اولاد پیاری، تے علی دی جان چھوڑ۔ جے صرف علی پیارا ہے تے ہتھ چا، تیکوں میں خیرات گھن کے ݙیواں۔ حسین دی عزت دی قسم ہے، جس سیدہ کوں محمد تے علی ماں سݙیندن، جیڑھی بی بی 3 دن تے 4 راتیں کعبے چ اللہ دی مہمان رہی ہے، جیکوں کفن محمد محمد دی عبا دا ملے، جیندی قبر محمد بݨائی ہے، جیکوں دفن محمد کیتے، جیندا جنازہ محمد پڑھے، جیڑھی سکی ماء علی دی۔ جݙاں علی دی ماء دے اتے علی دی ولایت واجب ہے، مولوی کیا ہے؟ سائیں راضی ہو، سائیں راضی ہو، سائیں راضی ہو، سائیں راضی ہو۔